السلام عليكم ورحمة الله وبركاته. نتمنى تكونوا كلكم بخير وانتم راكم تشوفوا هذا الفيديو. اليوم جبت لكم وصفة خفيفة وظريفة، وهو عبارة عن اومليت على شكل جراتان اللي تقدروا تطيبوها في المقلاة ولا في الفرن. تجي سهلة وخفيفة، والاهم من ذلك تجي بنينة بزاف. بقاو معايا لتتعرفوا على تفاصيل ومقادير الوصفة. وحبيت تانيك نقول لكم مرحبا بكم. ما تنساوش تشتركوا في القناة وتضغطوا على الجرس ليصلكم كل جديد. Tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais partager avec vous une omelette farcie en forme de gratin que vous pouvez faire cuire dans une poêle ou au four. Elle est vraiment très facile à faire et surtout très délicieuse. Restez avec moi pour connaître les ingrédients. N'oubliez pas aussi d'allumer la cloche et pour recevoir des notifications d'alerte. Et si vous aimez la vidéo, n'oubliez pas de laisser un j'aime et un commentaire. Maintenant, je vous laisse avec la recette. Je vous souhaite un bon visionnage. نبداو على بركة الله. في مقلاة درت شوية تاع الزبدة مع شوية تاع الزيت. هنا راح نضيف بصلة كبيرة مقطعة قطع صغيرة، وراح نحاول نقليها حتى تدبال. Dans une poêle chauffée, j'ai mis un peu d'huile avec un peu de margarine et là, je vais faire revenir un oignon finement haché jusqu'à ce qu'il devienne translucide et tendre. بعد ما تقلى البصل جيدا، هنا راح نضيف عليه كمية من اللحم المفروم. وتقدروا تعوضوا كذلك اللحم المفروم بصدر الدجاج اللي تقطعوه قطع صغيرة، ولا بعلبة من الطونة. يعني كي تقليو البصل تاعكم وديروا عليه شوية تاع لي زيبيس، تطفيو له وتضيف له العلبة تاع الطونة وتكون لا فارس تاعكم واجدة. Là, j'ai ajouté une quantité de viande hachée. Vous pouvez bien sûr remplacer la viande hachée avec de l'escalope hachée ou avec une boîte de thon. Donc, il faut juste faire revenir l'oignon. Ensuite, vous ajoutez votre thon égoutté et votre farce sera prête. وكنمر للتوابل. عندي هنايا نص مغرف من الفلفل الكحل، نص مغرف من الثوم بودرة، تقدروا تعوضوها بالثوم يعني الطرية، شوية تاع الكمون والملح. Donc là pour les épices, j'ai mis une pincée de sel, une petite cuillère à café de poivre noir, de poudre d'ail et de cumin. راح نقلب كل شيء فيما بعض. ومن بعد يعني كي تمتزجوا لي كاع العناصر، راح نضيف هنايا المعدنوس اللي قطعته. دونك هنا نخلي له غير 5 دقائق ونطفي عليه والحشوه تاعي تكون واجده. Donc là, j'ai ajouté du persil. Je vais laisser juste 5 minutes et ma farce sera prête. هنا خديت البطاطا، غليتها بالقشور تاعها بعد ما غسلتها بطبيعة الحال. درت عليها شوية تاع الملح. ما لازمش تخليوها طيب لكم تماما، ديروها طيب واحد 70%. يعني تدخلوا السكين تاعكم كي يدخلكم تكون البطاطا تاعكم واجدة. بعد ما خليتها تبرد، دوكا راح نقشرها وننظفها، ومن بعد راح نربيها بهذاك الخشين بهدايا. نستمر مع جميع الحبيبات تاع البطاطا. Là, entre-temps, j'ai fait bouillir ma pomme de terre à 70% de cuisson. Il ne faut pas les faire cuire à 100%. Bien sûr, après les avoir lavées, j'ai mis un peu de sel. Ensuite, je les ai laissés tiédir. Là, j'ai râpé toute la quantité de pommes de terre. هنايا رايحة نبدأ نضيف في المكونات. ضفت هنا أول حاجة درت المعدنوس المقطع. بالنسبة للتوابل درت شوية من الفلفل الأكحل، من الثوم البودرة، من العكري ولا الفلفل الأحمر والملح. بالنسبة للبيض راح ندير 5 حبيبات من البيض. Donc là, j'ai ajouté un peu de poivre noir, un peu de poudre d'ail, un peu de paprika doux, du sel et 5 œufs. Je vais tout mélanger ensemble. Là, je vais bien mélanger tous les ingrédients ensemble. هنايا راح نخلط جميع المكونات فيما بعد.
هنا في مقلاة لازم تكون المقلاة تاعكم ما تتلصقش. رايحة ندهنها جيدا بالزبدة، وندير النار لازم تكون يعني اول حاجه تشعلوا النار تاعكم متوسطه، ومن بعد رايحين ديروها النار تاعكم يعني قليله بزاف. رايحه نبدا اول حاجه ندير في نص الكميه تاع الخليط، ورايحه نحاول نوزعها بشكل متساوي كما راكم تشوفوا في الفيديو. Donc là, j'ai pris une poêle anti-adhésive, je l'ai bien badigeonnée avec de la margarine à feu moyen. Quand vous avez vu, j'ai mis la moitié de pommes de terre et là, je vais essayer de bien légaliser toute la surface. دوكا رايحة نبدا ندير في الحشوة كما راكم تشوفوا ونبدا نقص في النار. Maintenant, je vais mettre ma farce et je vais baisser le feu. Comme vous voyez, donc je vais essayer de bien répartir toute la farce sur toute la surface. هنا رايحه نبدا ندير في الجبن. بالنسبه للاجبان ديروا بيان سور اي نوع جبن متوفر عندكم. انا رايحه ندير الجبن الساندويتشات ورايحه ندير عليه شويه تاع الجبن الموتزاريلا اللي رايحه نرابيه. كما قلت لكم الجبن يبقى على حسب المتوفر عندكم، تقدروا ديروا مثلثات او مربعات الجبن ولا ديروا جبن الشيدار. Donc là, j'ai mis comme troisième couche du fromage sandwich et du fromage mozzarella râpé. Et bien sûr, vous pouvez utiliser n'importe quelle sorte de fromage que vous voulez. هنا دوكا رايحه نكمل دوكا هذيك الكميه اللي تبقات لي من البطاطا، رايحه نوزعها من الفوق ونحاول نغلق جميع الطورتيات تاعي ولا الكراتان تاعي. هذا الطبق يجي على شكل كراتان محشي اللي تقدري طيبيه في المقلاة وتقدري كذلك ديريه في الفرن، يعني ديري نفس الطريقه في المول اللي يروح للفرن وتدخليه للفرن يطيب. دوكا رايحه نغطي عليه ونخليه على نار قليله حتى نحس باللي تحمر لي من التحت، ومن بعد رايحه نقلبو ونطيبو من الجهه الاخرى. Vous avez vu, j'ai recouvert ma tortilla avec le reste de pommes de terre et je l'ai fait cuire à feu moyen. Maintenant, je vais essayer de la tourner dans l'autre sens et la faire cuire aussi dans le sens inverse. يعني كيما نطيبوا الاومليت، نطيبوها من جهه نغطيو عليها على نار متوسطه ومن بعد نقلبوها على الجهه الاخرى. دوكا نخليها تزيد تعاود طيب ونتلاقاو فيما بعد. دونك هنايا التورتيه بعد ما طابت كيما راكم تشوفوا تجي محمره وتجي المذاق تاعها اكثر من رائع. نتمنى ان الوصفه نالت اعجابكم ورايحين تجربوها وتنجحوا فيها، ونقول لكم الى الملتقى ان شاء الله. J'espère que la recette vous a plu et je vous dis à la prochaine Inch'Allah. Salam.